پاڙي جا چانڊيا، چانڊين جي محنت کي سلام آ. سائين علي بخش شاهه جو ۽ ٻانگا تي ڀروسو چانڊين تي ۽ سڄو ڪم. اڙي 3000 جو آهي مل ڪو هن ڏي سجاد مريض آ آهي ڪو 3000 جو مل آهي مهربانيون عبدالحئي جون مهربانيون عبدالحئي ۽ رئيس اڪبر حاجي اڪبر چانڊيو مهربانيون آهي رئيس پهچڻ شرط مون ڏي 1000 رپيا ڏنا رئيس عبدالحئي چانڊيو اڙي تان چانڊيو جي لاء ٽوڙي. اري سري مون سي بول رهي چيري وا خان محمد سوريو خان محمد سوريو چيري وا اري هيرو سجاد وري ٽي نمبر ۾ آهي لالو هن قريب پهچڻ وارو لالا غلام حسين پهچڻ وارو ڪجهه گهڙين ۾ ڏسندو هتي ائين ٿوري ته آغا پئسا ڀرائبا ائين ٽڪيٽ ٿوري لالو ڪجهه گهڙين ۾ اچڻ وارو آهي هاڻي ويو ڊڪڻ شروع ڪيو. اري مهربانيون محمد هاشم ڇٽو جون مهربانيون پاڻ نصرپور مان پهتا آهن جي مون ڏي انعام ڪراچي وارن ڏي انعام محمد اسماعيل ۽ انعام جيئن ته مونکي شعر ڏيئي ۽ ڪافي دوست آئون وري به توهان کي عرض ڪندس ته هن نياڻي جو مدد ڪندو توهان جي خدا مدد ڪندو ۽ مسڪين ۽ غريب اري هتي اڳيان گهڻا نه ويو ۽ اسان جا جرمي شيروان مان وري آيل آهن. حاجي راهب شيدي دادلو، دادلو شيدي راهب شيدي پهلا رهبو، ڪنهن هٿ لايا ته گهوڙا ڳري پيا، اوهين ياد آيا تڏهن به گهوڙا ڳري پيا، پهلوان رهبو زرداري، زرداري رهبو، واه واه ملي ويو مقابلو جاري آ، هار مان هاء پهلوان ٻئي گڏجڻ ۾ اڃا حضور ۾ پڇون اڏي پيو نمبر ڪي به جيئن ته ڪولر پهلوان واه واه حضور ۾ مقابلو جاري آهي منهنجو ڪمزور ساٿي پير ڀائي ببور مون سان گڏ آ ۽ پير ڀائي جون مهربانيون اور منظور واه واه جو مقابلو جاري آ پهلوان زرداري واه واه ڪير نه اتي اڳيان. ٿوري اندر ها پهريان رهبو ٽڪيٽ جلدي هلايو ٽڪيٽ هاء واري زرداري ها زرداري گهمائي پيو ها قابو جاتو مريو ها. هلا تاري هلايو. ملاکڙي جا چيف گيسٽ پهچڻ وارا آهن، رئيس غلام قادر مري. هٿ ڪڍ ته مزو ٿئي، هٿ ڪڍ نه. ها باقا تي گاڏي گاڏي ۾ هوندو. بهرحال ٻنهي جو مقابلو. ٻئي اچي ويا آهن الله خير ڪري رامل جو. بهرحال واه واه ها پنهور ها خاصخيلي لطيف سرڪار جو منظر آ واه واه. ۽ باقاعدي مقابلا ون ٽو ون تي جاري آهن. سج لٿي ته ائين ئي جوڙيون هڻندا رهو پر ويهي مزو. پهلوان واه واه ها ها پنهور ها واه جو مقابلو پهلوان پنهور ۽ مکي شير جون مهربانيون واه واه هاي گهمائرو ها وريو پنهور واه نه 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 نه. ملا صدام ها واه جو مقابلو واه ڙي واه 1000 رپيا پنهور کي تاڙي ٿو وڄايو تاڙي ٿو وڄايو خدا جو قسم اڃا ول ڪرڻ وارا ڪونهن ۽ ڏسڻ وارا ويٺا آهن 1000 رپيا ۽ ٽڪيٽ وارا ٽڪيٽ هلايو ها ها حاجڻا پهلوان حاجڻ. سمن سرڪار جو تنهن جو خادم عنصر آتر مري ها ها حاجڻا پهلوان حاجڻو ۽ ٽڪيٽ واري کي به ٽڪيٽ هلائي لالو ڪجهه گهڙين ۾ پهچڻ وارو آ. دنيش پهچڻ وارو آ. هائي حاجرو بچي پيو. اڃا اڳتي نه وڃو. حاجرو ۽ ڀلا. تاڙي وڄايو حاجري لاء. وڄايو تاڙي. تياري ڪندو صدام پور. ايندو صدام پور. ها ٻيا ڪٿي. ڀائي ادا انعام وٺ حاجرا. حاجرا ڏس. ٿيڙو ان ۾ زوري ويهارن پوليس آئو ڀا اڪبر جون مهربانيون اڪبر دراني صاحب خود ملاکڙا انچارج پهلوان هيڏا فريد شاهاڻي آنک غلام فريدا دل اٿان جي جتان اڳلا قدر سڃاڻي پهلوان شاهاڻي ۽ پهلوان اڪبر انهي خوشي ۾ تاڙي وڄايو زور سان. وڄايو تاڙي ۽ مهربانيون ڊي اي جون مهربانيون اهي اٿو اسان جو مل پهلوان رومي جو قدر ڪيو ۽ اچي ويو شاهاڻي پهلوان شاهاڻي هاء عالم سارا لڏيا ويٺا آهي ته ايڏو ڪل نه ڪائي پهلوان حاجڻ جو قدر ها واه دادا. آهي مهمان ملاکڙي ۾ واه واه. پهلوان هيڏانهن مني جو مقابلو ۽ هيڏانهن پهلوان شاهاڻي واري حاجڻ آ شاهاڻي آ شاهاڻي پهلوان شاهاڻي عمرڪوٽ ضلعو ۽ ڳوٺ سامارو آ بابو اڙا وي ڪولر اتي وي پهلوان واه واه اچي ٿو جوان جا پٽ آ شاهاڻي ۽ مهرباني هيڏانهن ڀوري انعام بلوئي وارا واه. تاڙي وڄايو اچي شاعر عبدالغني جو پنهنجا کيسا قابو ڪجو آ آ پور مراد جو هي باغا ۾ ٻئي عزيز آهن مائٽ آهن پهلوان مراد آ ۽ صدام پور پهلوان تون ويهه بابا تون ڇا ڪهاڻي ڇي ڪنهن ٻئي کي ٻڌائيندو ويهه تون ڪاريگر ٿي آيو آهين واه واه پهلوان پور ٽڪيٽ هلائي وٺو. ۽ مهمان عنقريب پهچڻ وارا آهن. رئيس غلام قادر مري صاحب واه واه ها پهلوان واه واه والي زرداري واه ببرا ڪير ٿي اچي نه ٿو سدا ايندو منظور ڪرائي اچ بابا ڪراچي جا تنهنجا مائٽ بل ڏسڻ آيا آهن ها هاء واه پور واه واه والي پور واه پڳائڻو واه وري پهلوان ٻنهي جو جهيڙو تار آ هڻ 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 ڪراچي ڪولر نه واري پور واه ڀائي يار پور جي لاء تاڙي جو وڄاء واه ۽ خان محمد سوري کي ماڻهو وڙهيو ئي ڪونهي تڏهن پهريان انعام اڄ ٽڪر جو الائي ڇا ٿيندو الله مالڪ آ ٽڪر ٿڪو ويٺو آهي ادا. ها ٿڪو ويٺو آ ۽ صدام جو قدر ڪيو صدام کي انعام پهلوان ڀمرو. مليو ته سمجهه آچر مري کي مليو ائين سمجهه هنن کي انعام ڏنو ته آچر مري ها ها ڀٽي ڀٽي تنهنجا مائٽ ڪراچي مان آيا آهن ها ڀيل سڄو ٿر لٿل آ اڃا حاجي ڍولو نه پهتو اڃا حاجي ڍولو ها هر هر نه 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 ڪراچي مان مائٽ هنن جا مائٽ پوليس کي ته هن پاسي ماڻهو اڳيان آهن صاحب کي عرض آهي ته هي ماڻهو هن پاسي ڪرسين جي اڳيان ويٺا بابا ڪرسين جي پويان جيڪي ويٺا آهيو انهن کي ويهاريو جيڪي اڳيان بيٺا آهن. اري مجيد تي حسن جت جو هڪڙو منٽ مجيد حسن جت جو.